یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ امداد کن ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن تیرے ہاتھ میں دے دیا ہے تیرے ہاتھ میں دے دیا ہے کہ تیرے ہاتھ ہے لاج یا غوث اعظم امداد کن ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا کہاں ہم نے جس وقت یا غوث اعظم امداد کن ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن نکالا ہے پہلے تو ڈوبے ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن کہے کسے جا کر حسن اپنے دل کی کہے کسے جا کر حسن اپنے دل کی سنے کون تیرے سوا غوث اعظم امداد کن ازرل جو غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن